همون شیر و شکر غزلتون نوشتن تاریخی همون غزل نوشتن یک کوتاه گفته تید گفته خواهی جوره مرادف فیلارمونیا با کار میکردن و ما ردکسیا تورگی وای با هر روز واخور بودن می ایستادیم سال 1977 بود می 76 بود می کوچه بای واخوردیم و ولمزنگا گفت یک گپم هست من گفتم خواهی همین ازبکستان با نیمه عمرم میگذرد گاه فرغانه گاه بخارا سمرقند تاشکند یک ماه دوشنبه باشم 2 ماه ازبکستان با بگردم خلق ازبک منبع بسیار اخلاصی بلند دارد چی میشد که شما همچون ازبک من همچون تاجیک یک شیر و شکر نوشته میدادید و مهر و اخلاص یک دیگر همین در شعر افاده مییافت من گفتم برای این یک منبع مهلت دید راستی گپ 1-2 سال کشال کرده گشتم این شعر می نویسم خودم نمیفارد سال 78 استقلال بر دم گرفتن رفتیم هاشم جان سلطانوف قطعی من گفتم همین شعر ننویسم من از استقلال نمی بیام گفته عهد کردم و شب 5 بود می 6 بود می ساعت 3 به خوابم یکم مصرع شعر آمده است ازبکستان اغل درمن تاجیکم گفته پسر یه گفتم آمد در چراغ در جاندم و بالستال به قلم دفتر میستاد نوشتن سر کردم هاشم جان که بیدار شدن ها علمز جان اشکامیتان در کرد می چی با بیدار شدید من گفتم خوروید الهام پرسکیل گفتم هم کس به طرف دیوار برگشته خورفتن و من تا ساعت 6 پگاهی همه شعر تیار شد چشم آب روان بر این عقیده آمد شعر آورده اینجا به دوشنبه بر نشان تیم زمین دون پیچت با راه بین به اسفل با خواندن و جوره بگ یک از پیشانتان بوستید شما قائل کردید اکنون من موزیکش با کار کردنم راضی گفته رفتن هم 2 روز نگذشته سمرقند به قرلتای پختکارا سر شده است همون به تکلیف شدن جوره بگ خانه گفته دادن ده من همین شعر خواندنی شدم و سمالیت با یکی ازیاد کردن وقت نیست اشکمی رباب چسبانده از آدمان حضور پرسیده من پیش از آمدن از ولمزکم التماس کردم من با 2 روز به نوشته دادن گفته باید همین دروغ گفتن نه اکنون 2 سال من کشال کردم انا خواندن 3 بار تکرار کرد آدم راست ایستاده همین شعر از نو من خواندم میگن 2000 کس تمام آسیا میانه جمع شدگی اینجا پختکاران قرلتای انا 3 بار خواندم من با همین شعر که تاشکم ازبکستان روم اول از همین شعر التماس میکنن که من خوانم این گیمن دوستی 2 خلق شده ماندگی گفتن انا تاریخی دوستان عزیز بعضی ما دوام دارد حال با سرودهای قابل جان با چلوف ما این بزمه حسن خاتمه میبخشیم گلمسکه یک 2 بیتی دارن میگن که این ترجمه اسلام ادهم
نمیترسم زمردن مرگ فرض است. زمردن ولی مردن ادای پاک قرض است. یگانه خواهشم تا زنده ام من روم از اذن وجدان هرچی طرز است. صبح عمرم زود رفت و شام هم آمد به سر. این شعر برادر عزیز گلمسکه آزی گفتن که چقدر خوب رمان خوانی کردن، زبان آموختن. این شعر علماز جمال به زبان تاجیکی است. خودشون به زبان تاجیکی نوشتگی و در همین دیوان آخرشون شعرهای به تاجیکی نوشتگیشون انتشار یافته است. چند سطر از همونجا: صبح عمرم زود رفت و شام هم آمد به سر. آفتاب عالم آرا شد پسی باغ نظر. همچو باغ تیرمه دل خالی از امید ماند. آسمان در خالی بی ستاره بی قمر. از بهاری با شکوه فصل کی زم شد. از بهاری با شکوه فصل کی دل شاد شد. زیر برف پیری افتاده است ما را بام سر. المسا افسوس چی با شادی خلقت بزی. المسا افسوس چی. اینجا با اندوهی بود، من شادی خوندم، میبخشید. المسا افسوس چی با شادی خلقت بزی. تا ابد با خلق مانی گرچه باشی در سفر. شما سخن میکنید. جمیله بانو دختر نازنین المسکه اینجا بسیار سهم بزرگ باشه. مرحبا. Assalomu alaykum aziz mehmonlar. Bundan 35 yil oldin adashmasam biz hovlimizda Hayotinada bir katta to'y tashkil qilib, unda taklifnomalar berilgan edi. Onamiz 80 yosh davrin sururlar. Kamina 45ni paqqos ururlar. Hamzabek odimlab endi yururlar. 3 avlod shodligin baham ko'rishga azizlar yig'ilib bazm qururlar. Qarangki 35 yil o'tib 80 yoshga kirgan onajon o'rinlarini dadam egallab, Hamzabekning o'rnida farzandlari odimlab yurishibdi. Hamzabek esa qarib 40 yoshini paqqos uryapti. Demak, hayot takrorlanar ekan. Dadajon, men Xudoga beadad shukronalar keltiramanki, siz kabi, onajonim kabi oila sohiblari farzandiman va nochizgina necha yillik ijodim mahsuli bo'lgan kitobimni sizni bugungi muborak mavludingizga bag'ishladim dadajon. Xudo quvvat bersa, sog'inganizdami, qani qizim nimalar deb yozibdi deganda o'qib ko'rarsiz. Jamila buni ofarin. Dadamni muxlislari hammalaringga boshim yeriga yetguncha ta'zimdaman. Salomat bo'linglar, xush kelibsizlar. جمال بانو تشکر. شما واقعا فرزند سزاوار پدر هستید. آفرین. سهم بسیار بزرگتون در این شب نشینی هم هست و دوستان عزیز، انا حاضر کامل جان اوچلوف یکی از سرنده های ممتاز خلقی ما همین بزم ما جنبست میکنن. مرحبا. مسکن دو حلقه بزرگ تاجیک ازبک
میگم صد ساله ها هزار ساله ها یک جای باشیم این سرود با استاد گلمز جمال میبخشیم senden özge kimdir mən yaxşı cananız senden özge kimdir mən yaxşı cananız taliyem baxtım şərafiyem şevket şanımızı taliyem baktım şerafiyem şevket şanımızı şerafiyem şevket-ü şanımızı taliyem baktım şerafiyem şevket-ü şanımızı şevket-ü şanımızı taliyem baktım şerafiyem şevket-ü şanımızı برای همه شما گلبسگه ایلام ایزیه گیریم استاز همه دام سال شبیتون رحمت و بزرگا و شاعرها و نوازندگان برای همه خدمت کردگی دوستی با دوستان زنده باشید مبارک شود dostlar hiç kimi diyardan ayrılmasın mihriban mayus düşen diyardan ayrılmasın hanımam barbadır vasfiyeyi akmayı bilgine mihriban mayus düşen ölmez candan ayrılmasın mihriban mayus düşen kemal canları ayrılmasın halkı buzurgu Tacikistan
ko'rsatmasin mushkul chidar yutiniya dushmaning ham bo'lsa o'zgardi ayrilmasin banday yarab muhimdek bo'lib har kasal so'zi savdodil qilib do'stlardan ayrilmasin so'zi savdodil qilib o'lmas jondan ayrilmasin Mavlud Muborak qarsak baloy qarsak ha bale do'stlar ko'rsatmasin mushkul chidar yutiniya dushmaning ham bo'lsa o'zgardi ayrilmasin banday yarab muqimdek bo'lib har kasal so'zi savdodil qolib o'lmas jondan ayrilmasin so'zi savdodil qolib kamol jondan ayrilmasin hay Mavlud Muborak bo'lsin hamma ish mo'yon bor sasalov shimiton Xushomad eton, So'z xushomad borashi eton. bor. Bo'lmasa qayerdan gap? Hamma salom bo'lsin. Shoiro zinda bo'lsin, mo zinda bo'lsin. Tashakkur ziyod hamma ish mo'yon bor. Salomat bo'lsin. O'lmasakom muborak shaba. bugungi suhbatimiz uchun suhbatimiz uchun avvalo prezidentimizga rahmat deyman. Mana shunday sharoitni yaratib berib, bizni urushning girdobidan olib chiqib, Tojikistonni istiqlol yo'liga, tinchlik yo'liga boshqargan prezidentimizga tashakkur. Umrlari uzoq bo'lsin, rizqlari farog' bo'lsin. Xalqimiz baxtiga uzoq yillar amon bo'lsinlar. Xushomad eton, xushomad eton.